زلمیہ خیر والے خادو سے جی میں اوزگار بنے جی والے سکار دیو آؤ جی سکار دیو میں چی دا مچرا نو شڑے جی دی مچتم پتہ لگی دلے چی وعدائی کڑے گئے ہر وقت میں لکا دا باقی پا وقتی داوڑی تو دیر گیلا من وانتا ہے گیلا من بنے مرورا چی بیتن خانو کرم دخ پل خواقی او دخزی جاوہ مو خدا وعدو دی والی وکڑو بچی دارا تموروی وعدو کا زبا مرشم کستا بسر بسی رونوینم مائی موری لگ صبرو کچی زغو بخلو خوزری گما مور دی سوئے مور میرا توی ویستانا کجیخ پی ما تمالومی ہے تو پنی نشوز ریگا جالا مو بیا دی سوکرل بیا جی بس لیتا دا کالی جی پا بستاب بانی ادری دما مور می ماتا دا پا میشکلو چیزو بودای ما و خدا ودان لخپل گوری مور می ماتا دا پا میشکلو چی دا سی خدا بگوری چی خواهیسی دستون میں غاٹی غاٹی استرگی دمرا زلپی انہیں دی چینارو ٹکے دور بان مسکے باتی دی بچی بار چاہتا ہوں مسکے کھیدما چاہتا ہوں میں کیتی لگا چابی میں داسی تاولا دادا موٹر چابی دا لگی دامی ناسی زور سے کل چابی ہوا سے کلم رانے بجی چاپٹ کو مشت میں پاوخی مایا رازی زمانک دیوال لبل سے کل در کی چالیب در کرو لپٹونم دیر پسن خوڑا خدای میرو بانے شو مور لالم میں موری انگور دی پیدا شوا مور دی سوئے مور میرا تویوی خواہ انگور میں پیدا شوا خدارا تویا سپیا کی تپلیشی آف سوئے مور انشاءاللہ تعالی عزیز چتا سے سپیا کی بدر پیچھے عورت بتان دی والبری سپیا کی خاڑوڑے دیویلا غم میں کوتا ہوں داولے تو خود بیا جالے تالا پکار رہی تی دو مور خدمت کروی کہ صد راوڑن مور تایی ہم ورکاوا نوگا مور چی بات میں وادوں کا اگے مات لگیا دیوی رکشا بھی چرشا دخزیر تاوے گرا تاوے نو خبری در توکلی صد راوڑن مور تایی ہم ورکاوا مرور پرون میاو کلو امرتو نمپاو غزانالو نخزی دمیوی چی ساگا خدا سمپلکتی تدا موری تخرا مور دمیوی ساگا خدا نشتا دے تدا غزان بخلکی راڑوا نو خبری در توکلی آغا خبری را توکلی جنسا میں اچھر لولو جگڑا خمونکلا بچی جگڑا داقی دوڑو اموال بکی باو خورو اپر اختیار جاوی بجالم بنے چی کورتی بیوال خوڑی لی دی تاسو ٹول دنن سبا زوانم ٹول سینڈل پری غصوائی نا والسلام خودی اناس ملمنو کی شیخ زمین خان اجی صاحبو